وقال الذي اشتراه من مصر لامرأته اکرمی مثواه او الاغشا چاغس آغل را دا مصر والونا خبر خضت اوی عزت کوا ددو سیدو ددائم عصا ان ينفعنا او نتخذه ولدا امید دے چم لبن نفراکی یا بے اگزو دبشی پدائم وکذالک مکننا لیوسف فی الارض او دا سے منگا زیور کو یوسف علیہ السلام در پائز مقدم سرگیم وَلِنُعَلِّمَهُ مِن تَعْوِيلِ الْحَدِيثِ او دل پارا چمگا دل بتعلیم ورکو دا حقیقت دا مقصد دا خبر و مخکنونا واللہ غالب على امره ولكن اکثر الناس لا يعلمون واللہ تعالی زور اور دے پخپل کار چلولو ولیکن دیر دخل کنا پوئیگینا ولما بلغ شده آتیناه حکما وعلما وكذلك نجزي المحسنین اور کلچو رسید یوسف پل زوانیتا ورکم اغلرا فیصلی و پوید دین اور دا سے بدلا ورکونگا خیستکار کن کو تام وراودته التي هو في بيتها عن نفسه اغوختنا اکڑا ددنا پٹا گئے حق زنانا چدے دائے پکور کے اوسے ددزان پبارکی وغلقت الابواب وقالت حیت لک او بندکڑے دپسی ٹولی دروازے اورتا راشتا توائم قال معاذ اللہ دوئے پنائی وارم زپا اللہ سرام انہو ربی احسن مسوائے یقیناً غزما رب دے خیستکڑے زما دو سے دو دے انہو لا یفلح الظالمون یقیناً نشی کامیاب کے دے ظلم کو ان کی خلق وَلَقَدْ ہمت بے اور یقیناً پوخ قصد کو دی زنانا داغ درانی ولوم وہم بها لولا الرا برہان ربیم دبم قسکڑے داغے کنویلی دلے دلیل خکارا دخبل لفظ طرفنا کذالک لنصرف عنہ السوء والفحشاء دغسوکم اداکارم دید پارا چواڑو ددنا واڑ گناہونا اوغٹ گناہونا انہو من عبادنا المخلصین یقیناً دے خاص دا بندگان زمنا چپاک ساتلشی دا گناہونا واستبق الباب وقدت قمیصه من دبر والفیا سیدہ لدى الباب منڈکڑا دوارو دروازے تا نوش لو دے زنانا قمیص تاغل را دشاد درفنا او مند دوارو خاون داغے دروازے سرام قالت ما جزاء من اراد بأهلك سوءا الا ان يسجن عذاب الیم ویل دے خزی خاون تام نشت سزا داغ شاشی غاڑی ساد کور والا سر دبتکارم مگر دا سزا دا چی جیل ترواش ولی شیعہ عذاب درناک تے ورگڑیشیم قال هي راودتني عن نفسي ویل یوسف علیہ السلام دے زنانا مانا طلب کرے زمان زان پبارکی وشہد شاہد من اہلها او فیصلہ اکڑائے او فیصلہ کو ان کے ذکورن ایدائے خزنان ان کان قمیص قد من قبل فصدقت وهو من الكاذبین کبھی قمیص دا یوسف لے دل شوے دا مخ کے طرف نام
ندا خز رشتیاو یودا یوسف پر دا دروجنو نیم وَإِن كَانَ قَمِيصُهُ قُدَّ مِن دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ اکوید دا قمیش لے دلشے دا شعر طرفنا نو دا دروغ وی او دا یوسف وی درشتینو نام فلما رأى قميصه قد من دبر قال إنه من كيدكن ارکل چولی دا دائے خاون دے قمیص دا یوسف چلے دلشے دا شعر طرفنا ویویلا خذ تائقینن داستاسو مکر دے ان کیدکن عظیم یقیناً ساسو مکرونا ڈیلوی پا مقابلہ دنارینو کے یوسف اعرض عن ھذا واستغفری لذنبک اے یوسف مخواڑا دے خبرو دا ذکرنا اے زنانا بخن غواڑا تخفل گناہ لرام انکی کنت من الخاتین یقیناً تے دخطا کارنا